As the teams walked out at Wembley, most Englishmen shared Mortensen's view. Although the Hungarians in their natty modern kit were Olympic champions and unbeaten for 3 years, an England team including Stanley Matthews, Billy Wright and Alf Ramsey was confidently expected to brush them aside. "Look at the little fat fellow," one of the English coaches of the time said to his colleague before the kickoff. Ferenc Puskas proceeded to ram that remark straight down English throats in front of a stunned stadium where 20... Where were you in the stadium at this point? Where were you watching Hiddaguti? Now a chance for Hiddaguti. It's a goal! Tremendous. First minute, in a sneaky little position, just off the two strikers. Nobody picked him up. No one saw him. And he was a very clever player. And he just picked the ball up and he slotted it home. Everybody has always said these continentals can't shoot. And if that's a sample of what we're going to have this afternoon, then England are going to be in dire trouble. 1-0 after 45 seconds then for... There is number five, but he's not the centre-half. Now a chance for Hiddaguti. It's a goal! It had a profound effect, not only on myself, certainly on me it did, but on all of us. The way they played, their technical brilliance and expertise, their moving in the outside left, back to Puskas. It's a goal! Hiddaguti. ...20 minutes play, Hungary 2, England 1. Hiddaguti scoring both goals for Hungary, Sewell scoring for England. He must have gone home that night astounded at what he'd seen. And Walter, in his wisdom, realised that we were not only had been outplayed that day, but we were maybe outplayed. Let's play basketball, this Hungarian side. Puskas. It's Hiddaguti! It's a goal! ...55 minutes gone, England 2, Hungary 6. And there is the whistle, it's all over, England 3, Hungary 6. Start will be far too strong for them, and they won't see deal. يا خطيب يا عقيد خليت خصمك اصبح اهلاوي الايام دي بالمصطفيين زيزو وعدوه مع زيزو كمان مصطفى حمدي يا خطيب يا عقيد خليت خصمك اصبح اهلاوي الايام دي طاهر مبروك لعبك الراقي الدورة ولا ننسى كمان عبد الباقي لعبك طاهر مبروك لعبك الراقي ولا ننسى كمان عبد الباقي لجمال والمحسن تسقيفة أبطال الدوري الحريفة دخلوا الماتش هزوا الشبكات وتسيبنا وشبكتنا نظيفة والدوري خدوا اللي استاهلوه والأشياء بقت معدن وردة وتفاح الأهل ما ضاعش سودا Dort kommt Herbert Wimmer. Ja, der auch ein Riesenpensum wieder geleistet hat. Man hat ihn immer so hässlich als Wasserträger von Netzer bezeichnet, aber war viel mehr. Ne? War ein ganz wichtiges Spiel. Da ist Hennes Weisweiler, ganz bescheiden im Hintergrund. Man sieht aber hier, wie er sich freut für die Mannschaft. Und es war auch sein international erster Erfolg. Und leider hat er, glaube ich, da schon gewusst, dass er diese Mannschaft in der Ja, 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 ja.
Union Niederösterreich! والشعر الغجري المجنون يسافر في كل الدنيا يعني شعر منكوش خش خش ولا مش ده الشعر الغجري دا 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 يعني انكوشوا لي الحته كده لا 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 بالفانيلات البيضاء وحسين فهمي بيشاور لمساعديه علشان هيبدا المباراه وبيبص في الساعه بتاعته عشان يظبطها وأخذوا اماكنهم اللعيبه وبيشاور للمساعدين بتوعه حسين فهمي وصفر نمره 8 كوليك ادى الكوره لهنكس هنكس اداها تاني لكوليك كوليك بيلم الكوره وبيديها لدانر نمره ستة بيرجعها ورا لفولرز على الارض ياخدها مختار وبيلعبها طويله لمصطفى عبده ماشي مصطفى ومع الباك وداخل معاه ولم الكوره انما تخبط في رجل نمره 3 كلينيك وتطلع اوت جنب رايت الكل مصطفى لمحسن صالح بيلم وهيرفع فات من ناحيه اليمين وبيلعبها على الارض ياخدها مصطفى عبده الخطير بيشاطها انما على طول كوليك يلعبها تروح لعبد الباقي بن صالح وبيشوط بتخبط في رجل واحد الخطير يا ها هجوم من النادي الاهلي في اول دقيقه بتنتهي بشوطه من الخطيب تطلع بره كليف بيدي لفوجتس الباك ليفت بتاعه كابتن التيم وبيهدي اللعب ماشي ومفيش حد هاجم عليه على مهله وبيلم الكوره ماشي بيديها لبونهوف نمره 5 بونهوف لدانر نمره 6 ثالث نقله وماشي داخل عليه عبد العزيز بيعدي منه وماشي وبيموه بجسمه وبيلعبها طويله قدام لنمره 3 بيلم الكوره داخل مع فتحي مبروك مش سايب فتحي يلعب الكوره برافو يا فتحي ويطلع الكوره بره كلينيك نمره 3 هيحذف الاول اداها للوينج رايت بتاعه وبيرفع كوره عاليه بيفوتها للباك ولعبها تاني ناحيه اليمين دخل نمره 7 انما صفوت برافو يا صفوت مش سايبه ويلعب على طول محسن صالح بيديها لعبد الباقي
ماشي يا عبد الباقي، نديها على طول لصفة الثاني، صفت طويلة قدام لمصطفى عبده، فات مصطفى ومعاه نمرة خمسة بونهوف، بكعب رجله مصطفى يلعبها تخبط في بونهوف وتطلع الكرة بره اوت، اتعبت الكرة على طول الخطيب معاه في الأرض، بيسيبها الخطيب وبيلم الكرة وبينقلها لصفت، صفت لم الكرة وبيلعبها حلوة لمحسن صالح، محسن صالح على طول يطير نمرة خمسة بونهوف يلعبها تطلع بره اوت، حلوة انما فوق العارضة بره اوت، حلوة نادي الاهلي دلوقتي هاجم وضاغط، والخطيب شاط شوطين زي ما شفنا، والكرة مع نمرة ستة دانر بيديها للسنتر فورورد، بيلم الكرة وبيديها للوينج ريفت سيمونز، الوينج رايت سيمونسن لدانر، دانر بيرجعها لبونهوف نمرة خمسة، ماشي بونهوف وعلى الأرض بيديها نمرة سبعة، بيلم الكرة حسب الراجل ده ماشي بالعرض بيديها لنمرة 11 هنكنسن، هنكنسن بيديها لنمرة 8 كوليك، كوليك بيرجعها لفوجز اللي بيلعبها عليها اوف سايد اوف سايد اوف سايد، نمرة 9 يانسن اوف سايد اوف سايد اوف سايد، يحاولوا دلوقتي يلموا نفسهم شوية لأن كان فريق النادي الأهلي ضغط، وكرة طويلة قدام مصطفى عبده يفوتها بتخبط في الهاف وانما رجعت له تاني وماشي بلعبها حلوه لزيزو، زيزو دخل معاه نمره اربعه فولرز بيلم الكوره فولرز وماشي بيديها للسنتر فرود يانسي بيرجعها له تاني بيقرب لازم يقرب زيزو معاه وبيلعب زيزو المحسن صالح، محسن بيلم الكوره تروح للخطيب فات من واحد وبيلعبها حلوه اتقطعت بياخدها نمره سته دانر بيلعبها للونج رايت، الوينج رايت ده صاروخ بيلعب يديها لنمرة ثلاثة كلينيك بيلعبها كلينيكس وعلى الأرض يوقفها برافو حسن حمدي، حسن حمدي مختار الخطيب، الخطيب بيلعبها بالعرض لصفوت ماشي صفوت وبيديها على الأرض مصطفى عبده مزنوق إنما بيديها طويلة لمحسن صالح يلحقها قبل الأوت محسن وبيلعب كرة أوفر تروح للخطيب بيلم وبيشوط يا سلام يا سلام يا سلام، هارد لك يا خطيب هارد لك يا خطيب، كرة مع شتلكا نمرة 10 على الأرض بيديها لدانر نمرة 6 ما فيش حد داخل عليه ماشي دانر ماشي هيديها لنمرة 4 اديها له ياخدها صفت صفت بيلعبها تخبط في واحد وتروح لمختار، مختار لم الكرة وعلى الارض بيديها لفتحي مبروك لزيزو دخل يقطعها منه نمره ثلاثه كلينكس يا سلام يا خطيب بتخبط في واحد وتروح لشتلكا عايز يلعبها انما بتطلع بره اوت، اوت الخطيب يحدف الاوت لمختار بيسيبها نمره اربعه فلارز فلارز لم الكوره وماشي وبيلعبها طويله يقطعها محسن صالح حلوه لمصطفى عبده جنبه زيزو فاتوا من واحد ويقطعها يديها للخطيب يشوط وبيشوط حلوة يا سلام يا سلام يا سلام، عرض لك يا خطيب قنبلة قنبلة من فوق العرضة تطلع كورنر كورنر وسبع دقايق والنادي الأهلي زي ما بقول لك دي خامس شوطة بيشوطها الخطيب ولو كان موفق كان لازم واحدة منهم تيجي جول، محسن صالح كورنر شاط يخش عبد الباي وكرة عالية ويلعبها بالبوكس مصطفى عبده اللي عبد الباي يخش يلعبها كدريع تروح لمختار دوخ وبيشوط بالعرض يا سلام بيوقفها سردباك وبيلعبها تطول تروح لمصفط صفط بيلم الكرة وبيلعبها طويلة عكسية حلوة لمحسن صالح بيلعبها محمد عبد الشافي يا سلام يا عبد العزيز تاني المحسن صالح بيلعبها طويلة لصفط يخش لعباك دخل معاه يا سلام يا ولد يا ماهر تروح لحسن عندي بيلعبها طويله لمصطفى عبده وفوجس يلعبها فوجس بيديها لهنكسن اللي بيرجعها لورا للباك يلا نمره ثلاثه كلينيك ماشي وماشي وبيلعبها على الارض فتحي مبروك يا ولد يا فتحي يديها للخطيب بيلعبها بكعب رجله المختار في فاول في زقه
فاول صالح النادي الاهلي. فتحي مبروك لمختار، ماشي مختار داخل معاه الهباك، بياخد منه وبيلعبها بشوط. يا سلام يا سلام يا سلام، معلش شوطه حلوه، انما الجول كيبر صاحي كليف ويمسك الكوره وبايده ويديها لنمره 8. كوليك كوليك بيديها لنمره 9 بيرجعها تاني. دانر دانر بيديها العشرة شتيلكا. مضغوطين دلوقتي فريق المانيا وماشي بيلعبها بالعرض، بيديها الفوكس الباك الباك بيديها لكلينيك كلينيك ماشي بيرجعها تاني لفولارز. فولارز بيهدي اللعب وبيبص بيقرب له دانر بياخدها منه. ماشي دانر ماشي مفيش حد داخل عليه، بيديها الفوكس نمرة 2. مهم ان تحركاتهم سليمة فريق المانيا، مفيش واحد بيلعب باك ولا هباك، كل واحد بياخد المكان الفاضي ويجري. كرة طويلة بيديها لنمرة 3 داخل. يا سلام يا عبد الباك اديها طويلة بقى، يا سلام لو اداها لمصطفى عبده اللي فاتت دي كان بقى فيها كلام. اديها لمحسن صالح، محسن ماشي ومعاه عبد العزيز عبد الشافي، بيدي له كرة على الارض داخل له عبد الباقي ماشي بيلعبها عكسية طويلة ياخدها الوينج رايت لما تطول صفت بالفوتة من واحد يحوشه يحوشه نمرة 8 كوليك يتحسب فاول. 10 دقايق والنتيجة لا تزال 0-0. واللي هيشوط الفاول شايف انا الخطيب وزيزو وكل فريق مونشن جرادباخ واقفين ورا في الديفنس. و صفت بديها الخطيب بينطها له بيشوط، لا انما قلشت قلشت ما طلعتش بره لسه، طلعت اوت جنب رايت الكورنر بحوالي ياردتين. حتفت الكوره على طول ياخدها نمره 8 كوليك. كوليك على الارض ل 11 هينكس هينكسن هينكسن بيرجعها تاني لكوليك. كوليك لم الكوره وماشي بيديها تاني لهينكسن برضه بيلعبها له لنمره 8 بيرجعها ورا لكوليك تاني. ماشي نمره 8 ماشي ما فيش حد داخل عليه، بيطلع بيلعبها طويله للباك ليفت فوجز اللي لحقها قبل اوت انما اتكعبل وفي رجله الكره ودخل معاه حسن حمدي مش سايبه. حسن حمدي مش سايبه حسن حمدي وتطلع الكره بره. ابو علي فعلا معاه ما بيسيبوش ابدا. الكره مع عبد الباقي ماشي احمد بيقرب له صفه اداله الكوره معاه محسن صالح بيلعبها طويله عكسيه يا ولد لمختار مختار للخطيب اللي هيلعبها على طول بدماغه لفتحي مبروك سابها للخطيب اللي بيتحرك النهارده وماشي الخطيب بيلعبها طويله لعبد العزيز. عبد العزيز ياخدها نمره 5 بونهوف بيديها لكوليك نمره 8 لهينكسن نمره 11 على الارض حلوه لنمره 5 بونهوف بيفوتها من وراها انما حسن حمدي مش هيسيب مش هيسيب. يا ولد يا ابو علي يا ابو علي يا مهندس طويله على عبد العزيز عبد الشافي بيفوتها من ورا الباك انما الباك يرجعها لنمره 2 فوجت لنمره 8 بيفوه دانر نمره 6 معاه ماشي دانر ماشي ماشي بيلم الكره هديها للهباك. كوليك بيرجعها تاني ورا لدانر بيلم الكره دلوقتي وبياخدوا اماكن لفوجتس نمره 2 تاني رابع نقله خامس نقله وبياخدوا اماكن بتبدل اماكن بيعدي من احمد عبد الباقي ويلحقها قبل الاوت. لازم واحد يرجع ورا لاحسن الكره الخطره دي. هيخش عباي اكرامي يترمي عليها تخبط في العرضه انما يلحقها تاني ويقوم بايده على طول لمختار بيلم الكره مختار للخطيب. الخطيب بيتحرك النهارده بيرجع ورا بيدي الكره لصفوت صفوت على الارض لمحسن صالح. محسن ماشي حلوه لاحمد عبد الباقي. احمد عبد الباقي لم الكره ومعاه الباك نمره 2 بيديها لمحسن صالح. محسن صالح بيشوط بتخبط في واحد وتروح للخطيب. يا سلام على توقيفه الكره لصفوت بيلم الكره بيلعبها حلوه
لمختار، مختار ماشي ماشي بلعبها حلوة لمصطفى عبده، مصطفى عبده بلقحها تاني صفت صفت حلوة عكسية لأحمد عبد الباقي لازم يشوط وشوط يا ها ها في الشبكة من برا برا هاوت برا هاوت وفات 13 دقيقة والنتيجة لا تزال 0-0 والنادي الأهلي بيعمل مجهود كبير. الكرة مع الهباك بيلعبها طويلة لنمرة 3 مع مختار بيلعبها للهباك اللي فوتها أحمد عبد الباقي معاه ياخدها وينقلها لبونوف لدانر نمرة 6 اللي بيعدي من عبد العزيز عبد الشافي حلوة بيديها لكلينيك نمرة 3 وكرة عالية يخش يلعبها بدماغه ماهر أحمد عبد الباقي على الأرض طويلة لمحسن صالح لازم يلعبها بقى لمصطفى عبده داخل معاه الهباك ويطلعها بره أوي. النادي الأهلي لو استمر على الضغط بتاعه ده يعمل حاجة. الفريق الألماني لسه يعني ما فيش غير هجمة واحدة اللي هجمها والكرة مع الخطيب ينقلها مش لحد يلعبها طويلة تروح لنمرة 6 نمرة 6 يديها لكلينيك نمرة 3 على الأرض داخل مع فتحي مبروك مش هسيبه ينزح لا فتحي برافو يا فتحي ينسي النمرة 9 يخش في فتحي ويطلع الكرة بره أوي كرة طويلة يا سلام بيرمي الأوت بيرمي الأوت أكنه بيشوطها برجله بالظبط حدفة الأوت أكنه إنما رجله كانت مرفوعة على الأرض فعادها مصطفى البطران فتحي مبروك لصفت لما كرة صفت و15 دقيقة والنتيجة لا تزال 0-0 يخش الهباك وفي زقة من بونهوف نمرة 5 زق مصطفى من ظهره تتحسب فاول فاول واللي هشوطه فتحي مبروك فتحي برجله اليمين زي ما احنا شايفين وعلى الأرض للخطيب بلم كرة بالشوط يا ولد سلام يا سلام حلوة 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 لكن الجول صح الجول صح كرة مع الهباك بيديها لكوليك نمرة 8 ماشي وبيقرب له نمرة 7 ما ادالوش بيقطعها الخطيب صفت يديها تاني للخطيب وماشي وبيمسكوا انما لعبها طويلة اوفسايد اوفسايد مصطفى عبد لو كان مصطفى طال الكرة دي كان بقى فيها كلام لأنه فعلا مصطفى عبده احنا عارفين انه سريع انما الكرة اتلعبت على طول فوجست بيديها لبونهوف بونهوف لنمرة 6 دانر دانر بيلم كرة وبياخد له نمرة 3 كلينيك كرة ولعبها له وماشي هيرفع اوفر دخل معاه فتحي مبروك بيعدي منه وبيلعبها بالعرض يخش برافو يا ابو علي برافو يا حسن يلعبها برجله وتطلع بره كورنر اول كورنر بعد 17 دقيقه على فريق النادي الاهلي واللي هشوطه نمره 6 دانر لازم ناخد بالنا دلوقتي يعني انا شايف ان بيهاجموا دلوقتي بقى 2 4 6 قدام غير اللي هشوط الكوره لازم نعمل حسابنا انهم بيلعبوا هيدز كويس والهباك ويحط الجول الاولاني يحط الجول الاولاني نمره 11 كره ماشيه بالعرض وسابوها الفراوده الديفنس يحطها نمره 11 هينكس هينكس اول هجمه واول كورنر بعد 17 دقيقه يحطها هينكس بعد 17 دقيقة كرة مع محسن صالح على الأرض لصفوت صفوت لمصطفى عبده بيلعبها له أنت طويلة ياخدها نمرة 7 نمرة مصطفى عبده برافو يا مصطفى ياخدها مختار مختار بيلم الكرة وبنقلها للخطيب ماشي الخطيب وبيلم الكرة ياخدها منه بونهوف نمرة 5 فاول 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 من الخطيب بعد 18 دقيقة 18 دقيقة جاب الجول هينكس النمرة 11 الكرة مع دانر بيديها ستة بيلعبها طويلة مختار وفتحي مبروك بياخدها منه
للم الكرة نمرة 9 زائد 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 ينسن زائد نمرة 9 فتح على طول لصفوت لم الكرة اداها للخطيب الخطير على الأرض فتح مبروك لمختار لازم يفتحوا اللعب لحسن كده ينزلوا يلعبها طويلة إنما يخطفها نمرة 8 ويديها ورا لنمرة 10 اشتلكة داخل معاه صفت يلعبها ياخدها أحمد عبد الباقي ماشي يا أحمد يلا يا أحمد فاتوا بيلعبها على جنب يديها المختار مختار بيلم الكورة معاه نمرة 3 ياخدها منه ويلعبها قدام لعبد العزيز عبد الشافي لم الكورة زيزو بيلعبها طويلة لمصطفى عبده يخش الهباك ويلعبها يحولها كورنر كورنر ولا هشوطه محسن صالح محسن يعني اول هجمه في الحقيقه ولعبه كان ممكن الديفنس يقدر يعمل حاجه فيها ومحسن هيشوط شاط كره عاليه تعدي يا سلام يا سلام يا عبد الباقي يا سلام يا عبد الباقي بتعدي وجول فاضي انما يحطها جنب العارضه بره اهو اوت اوت كره مع اختار اختار يلعبها تخبط رجل واحد وتروح للنمره 3 حاسب الراجل ده هيرفع اوفر بيلعبها بالعرض انما حسن حمدي صاح يديها لصفت صفت على الارض الخطيب ماشي الخطيب بيديها تاني المختار مختار حاسب يا مختار بيلعبها لابو علي حسن حمدي للخطيب يقدر يفوت بيها الخطيب بيفوت وماشي يا سلام يخش الاباك نمرة 10 الشتكة كان هيعدي انما الشتكة قاطع واحمد عباقي بدماغه ويجري عليها احمد يعمل مجهود كبير انما تطلع الكرة بره اوت وفات 21 دقيقة والنتيجة 1 مونشن جلادباخ 0 النادي الاهلي جاب مونشن الجول في الدقيقة 18 اللي جابه هينكس نمرة 11 الكرة مع دانر وماشي بيلعبها عكسية طويلة لنمرة 3 ده اللي تملي بتبدأ الهجمة منه وماشي وبيلعبها للوينج رايت للهلو تاني وفاتوا بيلعبها بالعرض حلوه لفولرز دخل برافو يا برافو يا مهر برافو يا مهر برافو يا مهر كان مندفع لكن ماهر يلعب الكوره برجله يطلعها بره قوي هيحذف الاوت نمره 5 6 دانر بيعليها مختار صاحي يطاحها تاني دانر ده وهيفوت معاه صفت يلعبها في فاول مشاها سيمونسن بيديها حلوه للنمره 4 في الارض وبنقلها للوينج رايت حاسب ده بيلعبها وحشه بره اوت لازم كل واحد لما يمسك لعيب يكمل معاه للاخر زي ما عمل دلوقتي بالظبط ماهر في الكره اللي فاتت الكره لاحمد عبد الباقي ماشي يا احمد ماشي لما الكره مع زيزو اتمسك اتمسك وخلاص بيديها لصفت صفت ماشي ماشي صفت مع زيزو بيلعبها له سابها هيطح على طول نمره 9 يانسن يخش معاه واحد يخش نمره 6 دانر وبينقلها تطول ياخدها صفت على ارض مصطفى عبده يلا مصطفى بينقلها على طول لزيزو بيلعبها له 1-2 يخش نمره 4 بيرجعها للجول بيرجعها للجول جول بديها لبونهوف سابها لهينكس نمرة 11 ماشي نمرة 11 هينكسن لما الكورة تاني وبيبص الواحد يلعبها له بديها لدانر انما يخطفها مصطفى عبده بنقلها قصيرة قصيرة يا محسن كان لازم يلعبها طويلة اوعى ده هيديها لناحية الوينج ليفت هيديها بيجري يمسكه ماهر في الحسب فاول كان حقه سابه لان الكورة طولت منه الكورة طولت منه كان هيلحقها حسن حمدي والكرة تتحسب فاول ولا هشوط نمرة 5 بونهوف بيديها نمرة 8 كوليك ماشي كوليك بيرجعها ورا ل 11 هينكسن بيلعبوا كرة دلوقتي جميلة جدا بيلم الكرة ومعاه أحمد عبائي بيخش أحمد عبائي ويطلع الكرة بره أوت أوت وفات 24 دقيقة
والنتيجة 1 مونشن جلادباخ 0 النادي الأهلي. النادي الأهلي قاعد يلعب حوالي 15 دقيقة هاجم باستمرار، وشفنا الخطيب شاط كم كورة إنما كلها كانت بره. ماهر بيعلي الكورة حاسب الرجلة ويخش بيشوط إنما يخش حسن حمدي ويحولها كورنر. كورنر طالع نمرة 5 بونهوف هيشوط الكورنر. بقول أنا هم طوال، في منهم 2-3 طوال، والكور اللي في النص بتبقى خطر زي ما شفنا. جول جه من الكورنر في الدقيقة 18 واللي هيشوط بونهوف طلع قدام فوجس نمرة 2، كلهم قدام ما عدا 3 واقفين ورا. جري حسين فهمي بيدخل له الكورة، فعلا الكورة لازم كانت برا الفوز. و هيشوط برجله اليمين بونهوف شاط كورة عند سكرو يا حسن حمدي بيطلعها. يا حسن طلع كورة من قلب الجول، طلع كورة من قلب الجول بكعب رجله، فوجس بكعب رجله طلعها حسن حمدي. برافو يا حسن، برافو يا حسن، مش معقولة كانت جوه الجول يطلعها حسن، طلع لها من تحت الأرض وكورة مع فوجس بيرجعها ورا. تاني لكلينيك بيلعبها طويلة قدام للنمرة 11 هنسنج، ماشي هينكس مع أحمد عباية مش سايبه، تطول تروح لـ8 بيلعبها لنمرة 2 فوجس، فوجس ماشي وهيلعبها طويلة عكسية لنمرة 3 بيرجعها ورا. يا سلام لدانر، دانر بيديها لـ9 يانسن هياخد له مطرح بيديها لنمرة 3 مع فتحي مبروك بيلعبها طويلة بره أوت، بره أوت. 25 دقيقة والنتيجة لا تزال 1 مونشن جلادباخ 0 النادي الأهلي. وإكرامي على طول لعبد الباقي ماشي على الأرض لصفوت، صفوت بيلم كورة وماشي ما فيش حد دخل عليه، بيلعبها لعبد العزيز مع نمرة 4 فولرز وبيلعبها عبد العزيز مصطفى عبده. عايز يفوتها، عايز يفوتها. هارد لك، هارد لك، هارد لك، معلش خبطت في رجله انما هو مفوتها الخطيب اللي كان لوحده هو وجول. لما الكرة نمرة 4 فولرز، فولرز بيديها النمرة 8 بيديها النمرة 6 اللي بيلعبها عالية في النص لـ9 يخش مختار وليلة حلوة الخطيب. يلا الخطيب ومعاه زيزو وزادوا دلوقتي بقوا 4. يلا فات منه في زقة، زقوا نمرة 3، زقوا نمرة 3 كلينيك، زقوا في زقة يتحسب فاول ولا هشوط عبد العزيز عبد الشافي جنبه صفت ما ادالوش. هيلعب كرة عالية في النص وكرة عالية لـ7-1 وتطول وتروح للجول. كلينيك يديها لفوجتس نمرة 2، فوجتس بالعرض يديها لـ5 بونهوف ماشي وعلى الأرض بيديها لـ7 سيمونسن، سيمونسن بيديها تاني لدانر نمرة 6 بيديها لفوجتس. شايف الباك ليفت بيجي فين؟ بلعبة عكسية حلوة، كورة بيغيروا أماكن وبيغيروا اللعبة من اتجاه لاتجاه تاني وفاتوا على الأرض. تتولي يروح حسن حمدي صاحي واقف ورا مالي المنطقة اللي ورا وعلى الأرض بيديها لعبد العزيز عبد الشافي ماشي زيزو ماشي ما فيش حد دخل عليه، دخل عليه نمرة 4 فولرز بيديها فات وعايز أعدي معاه فولرز بيجري ما لحقهاش يحولها فولرز كورنر. أول مرة عبد العزيز بيتحرك الكورة والكورة بيجري معاه نمرة 4 تطلع كورنر. اللي هيشوط الكورنر محسن صالح، محسن شاط كورة عالية عبد الباقي بيحولها بإيده تاني الجول. كورنر، كورنر تاني، كورة حلوة متشاطة حلوة وعبد الباقي معاها إنما الجول بيحولها كورنر. كليف بيحولها كورنر، أنا مش شايف في الحقيقة في ناس واقفة قدامي ويا دوبك شايف ما بين الناس اللي واقفة. زيزو هيشوط وشاط طويلة. يلا يا احمد
تروح لمحسن صالح بيلعبها الهباء الباك ليفت فوقت تطلع الكره برا اوت ولا يحذف الاوت محسن صالح محسن لعبد الباقي بيلعبها بالعرض خش يا معاه محسن مختار طويله قدام كل فريق منشن في ناحيه الجول بتاعه كره مع فتح مبروك بيديها المختار بيلعبوا دلوقتي الفنس والمختار بيلم كره على الارض لزيزو بيفوتها لنفسه تطول تروح لصفوت يلا صفوت معاك محسن معاك محسن بيديها العزيز بيلعبها الهباك عاليه فتح مبروك ومعاه نمره سبعه بنقطع الفاضي يلعبها دبل كيك تروح لمختار مختار على الارض يديها لصفوت حلوه صفوت ماشي ولم واحد وبيشوط بسن الجزمه يا سلام كان معاك عبد العزيز انما تلمس رجل واحد وتقطع كره كان لازم يديها لعبد العزيز عبد الشافي الكره اللي فاتت دي كره كورنر والنادي الاهلي ابتدى يضغط ثاني شويه كده يا جدعان ولا هشوط محسن صالح وطالع عباقي قدام يلا عبد الباقي مصطفى عبده وشاط كرة عالية عبد الباقي بدماغه يا سلام يا سلام يا سلام فول عرضة فول عرضة فول عرضة برا اوت فول عرضة لو نط حبة ومحطوطة محطوطة تحت شوية كان فيها كلام لأنها كانت قوية جدا ملعوبة قوية هلاك يا عباقي وفات 30 دقيقة والنتيجة لا تزال واحد مونشن جلادباخ صفر النادي الأهلي ايوه الجمهور ابتدى يصحى بعد الكره اللي فاتت دي لازم طبعا التشجيع المستمر هيخلي اللعيبه تتحرك في الملعب الكره مع سوانسن نمره سبعه وبيرجعها ورا بيديها لشتيلكا شتيلكا بيديها ثاني عكسيه لنمره ثمانيه اللي بيلعبها طويله قدام لدانر معاه صفوت مش سايبه صفوت مش سايبه الكره بره اوت بره اوت اوت على طول صفت لحسن حمدي حسن عكسيه لفتحي مبروك لازم واحد ينسرق اثنين ماسكين مصطفى عبد مختار فات من واحد انما تطول فاول فاول في زقه في فاول حسين فهمي مصطفى دانر ماشي فات وفي كعبله من مختار يتحسب فاول فاول البطران كان مشاور ان في كوع من اللعيب والكره نمره تسعه بيلعبها تروح لفات عباي مصطفى عبده فاضي على الارض يلا مصطفى ماشي ومعاه الهباك يلا مصطفى اعمل مشوار بقى وبيلعبها تخبط في رجل نمره خمسه بونهوف وتطلع كورنر كورنر ده يجي سادس كورنر ده يعني زي ما احنا شايفين في ضغط من النادي الاهلي تاني ومحسن هشوط وشاط كره عاليه يخش واحد يلعبها بدماغه الخطيب بيسيبها تنط ياخدها تاني محسن صالح يلا ارفع لازم يرفع على الارض للخطيب على بالعكس لمصطفى عبده بيلعبها بكعب رجله مش لحد ابدا ماهر حلوه بيديها لمحسن صالح يلا محسن بالعرض تاني يا سلام يا محسن اوت اوت كان لازم يستنى شويه ويرفعها على ماله لما اللعيبه بتاعته دخلوا الاماكن انما استعجل وشاط تطلع بره اوت اشتركا رجعها تاني لفوجتس فوجتس نمره اثنين هيحذف الاوت لغايه دلوقتي ما فيش اي كوره خطره غير الجول اللي جاب بس انما النادي الاهلي ضيع اجوال كتير كره مع صفوت يا سلام يا ولد يا سلام يا صفوت لمصطفى عبده بتطول منه فوق تروح تاني صفوت فوتها يا سلام فوتها وماشي وماشي وبالليله عايز اديها ناحيه اليمين في هانز بول هانز بول هانز بول لصالح النادي الاهلي وفات 34 دقيقة والنتيجة لا تزال واحد
مونشن 0 النادي الاهلي. زيزو عالية، مصطفى عبده، يا سلام يا مصطفى، يا سلام يا مصطفى، جنب العارضة، ضربت في كتفه مش في دماغه، لو في دماغه كان بقى فيها كلام. الكرة اتلعبت على طول، راحت لكوليك نمرة 8، بيخله فوجست على الأرض، بيديله لنمرة 11 هينكسن، ماشي هينكس، هينكس ماشي ماشي، وهعدي حاسب اوف سايد، اوف سايد، اوف سايد، نمرة 2، نمرة 2 اوف سايد. فوجست كابتن الفريق ده، لاعب منتخب ألمانيا سنة 75، ده كرة مع محسن صالح، محسن طويلة لمصطفى عبده، يخش نمرة 5 بونهوف ويحولها اوت، واللي هيحدف الاوت محسن صالح. عايزين واحدة بقى تعدي، مصطفى لعبد الباقي، لازم يرفع بقى، وشاط كرة عالية، الجول بيسيبها من فوق العارضة بره، الجمهور اللي واقف على الجول الثاني ورا الجول الثاني اعتقد انها جول لانها ساقطة ورا بره، اوت اوت. 35 دقيقة والنتيجة 1 مونشن جلادباخ 0 النادي الاهلي. جابوا هينكس نمرة 11 في الدقيقة 18. الجول كيبر بيلعب كورة على جنب لنمرة 10 شتيلكا لدانر، بيبدو البادية من الخلف للأمام، يلا مختار، ماشي مختار، وفاته مع مصطفى عبده على أرض المصطفى، يلا مصطفى صلح وجود وشاط، يا سلام، جنب العارضة بره، الناحية التانية، الناحية التانية، لازم الناحية التانية. كرة مع بونوف، اداها لسيمونسن، سيمونسن بيرجعها ورا، بيديها للهباك، وعلى الارض لشتيلكا، ماشي بيرجعها لسبعة سيمونسن، هيديها لثلاثة، معاه مختار مش سايبه، وبيلعبها للهباك تاني لنمرة 4 فولارز، فولارز مع صفت بيرجعها ورا، يا سلام بتحكمه في الكرة، غريب. مختار حلوة لزيزو، زيزو على الأرض للخطيب، لزيزو تاني تروح لمختار، معاك مصطفى عبده، ماشي معاك محسن صالح، حلوة محسن، عايز ينجحها، عايز ينجحها، تخبط في رجل واحد وبيلعبها طويلة، حاسب نمرة 7 ده، سيمونسن تعديها بيلعبها طويلة تطلع بره، أحسن الحمد لله. فتحي لصفوت، صفة طويلة قدام للخطيب، يلا خطيب بكعب رجله لعبد العزيز، دخل الهباك زقه نمرة 3، نمرة 3 زقه، اتلعبت الكرة على طول لمختار، يلا مختار معاك مصطفى عبده الخطيب، الخطيب بيلعبها عكسية على حباي عبد الباقي، يا سلام، بره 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 اوت. النادي الاهلي اقول ايه، كل الكور فيه جوه البنتري اريا بتاع فريق مونشن، انما الشوتنج مش مظبوط، لازم واحده تصيبها، لازم واحده، واحده تصيب، واحده تخيب، واحده تصيب. كرة على الارض بيلعبها الهباك، ينقلها لنمره 6 دانر، دانر لنمره 7 سمونسن، معاه فتح، مبروك فتح بايده، تتحسب هانز بول، هانز بول، واللي هيشوط سيمونسن، اداها على طول لدانر نمره 6 على الارض لشتيلكا، بيرجعها ورا لكلينيك، كلينيك لشتيلكا تاني نمره 10، نمره 10، وبيتحرك له واحد زميله، وشوف كوره في رجل واحد في ثلاثه اربعه بيظهروا له، طويله النمره 3 عايز يعدي، اداها لنمره 7 حسب يلعبها النمره 3، وبيلعبها عكسيه طويله بتعدي يخش، برافو برافو يا ماهر، يطلعها لانها كانت خطا، بنستعجل بس قدام الجول، احنا قدام جولنا بنستعجلين مش عارف. صفت على الارض لمصطفى عبده، لما الكوره مصطفى ومعاه نمره 5 هيعدي منه، ولعبها عكسيه للخطيب، يا سلام يخش نمره 3، لعيب ده يا نمره 3 ده، بيجري قدام ويرجع ورا ومغطي وبيعمل كل حاجه،
كلينك ده فظيع فظيع فعلا، لعيب كبير قوي. كورنر ولا هيشوطه زيزو عاليه الجول كيبر، يا طالع مع عبد الباقي ياخد الكوره وعلى طول على جنب بيديها النمره خمسه. حاسب الراجل ده هياخد له نمره اربعه مكان، لازم واحد يمسكه، بيعدي وهيلعبها له وبيديله لنمره 11 هينكسن وبيلعبها طويله لا لسمونسن نمره سبعه. ده ولا النفاس الراجل ده. حاسب يا فتحي، عايز فتحي مش هسيبه فتحي، الكوره بره اوت اوت، برافو يا فتحي، لازم يفضل مراقبه وما يخليه يتنطط زي ما هو عايز وبعدين يبقى يبتدي يتحرك. كوره مع مختار، مختار وجنبه عبد العزيز، فيك عباله نمره ثلاثه، نمره ثلاثه رايح له حسين فهمي راح يكلمه، على طول اتلعبت على طول لحسن حمدي، حسن طويله لعبد الباي، انما نمره 10 معاه بيلم الكره. يا سلام يا سلام، بيديها لنمره 11، نمره 11 فات 40 دقيقه والنتيجه لا تزال واحد. برافو يا محسن، يديها لعبد الباي، يا عبد الباي فاول، استنيت كان لازم يزقها على طول للخطيب، بيشاور له الخطيب اهو بيقول له كنت لازم تلعبها لي على طول، انما استنى شويه اتقطعت الكوره مع صفوت مع عبد الباقي، لعبها لعبد الباقي داخل معاه نمره تسعه ينسن بيلعبها بالعرض، بيلعبها تروح للخطيب بتاعه قاله قدام مش لحد، ويطلعها نمره خمسه طويله فتح مبروك، انما في ساند عليه نمره سبعه سمونسن فاول فاول. زيزو زيزو معاه الهباك داخل رفع رجله بيلعبها عاليه في النص، فتحي مبروك على جنب لازم يلعبها، اداها الخطيب يخش يديها النمره سبعه بيفوتها، وعايز يخش معاه مختار لثمانيه بيلعبها لسمونسن نمره سبعه. عبد الباي تخبط في ظهر واحد وبتروح تاني ناحيه الشمال يا حازم اكرامي، برافو يا اكرامي، برافو يا اكرامي، طلع في الوقت المناسب على الارض لزيزو، حط الكره على الارض يا زيزو، معاك صفوت معاك صفوت، ما ادالوش عايز يعدي وفاتي وبيديها لمصطفى عبده بيتاعها نمره سته اللي بيلعبها طويله بيديها لواحد، انما عبد الباقي مغطي هيعدي منه معاه عبائي. يلا يا احمد فات نام على الارض، لازم يرجع محسن صالح والكره مع فوجست بيلعبها بالعرض بيصلح وبيديها لهباك بيديها لتو حسن حمدي يخش ويطلعها ماهر بره، كان لازم يبقى في ستدي شويه. صاحي صاحي حسن اوت، ابتدوا دلوقتي يتحركوا جامد جدا فريق مونشن بعد ما حسوا بالخطوره بالهجوم اللي كان بيعمله النادي الاهلي، واوت هحذفه نمره 8 ل 9 بيلعبها من قدامه خش فاول فاول مشاها لعبت على طول مشاها على طول، الكرة مع الخطيب زيزو فاضي بيلعبها له طويل، يا سلام لو ناحية زيزو كان بقى فيها كلام دي لأنه كان لوحده، الكرة على طول بإيده الخطيب لمصطفى عبده، يا مصطفى معاك يا راجل امشي يا راجل يا راجل، معاك عبد العزيز ومعاك الخطيب وما فيش غير واحد بس، في واحد بس ومعاك مصطفى معاك زيزو ومعاك الخطيب الاثنين، فرصة لا تعوض. مش عارف مستعجل ليه، الكرة جات له وفي لعيب واحد معاه ومعاه الخطيب وزيزو، كان لازم يلم الكرة ويلعبها مستريح يديها لواحد منهم على جنبه خلاص وخلصت الحكاية. كرة مع نمرة ثلاثة في اوف سايد اوف سايد، صفت على الأرض على طول لزيزو، زيزو ماشي ومعاه واحد، يلا معاه واحد هيعدي منه شتلكا فات ولعبها تخبط في فولرز نمرة أربعة، كان داخل معاه وشتلكا وتطلع كورنر، باقي على ساعة تانية دقيقتين وشاط كورة عالية صفت بيشوط، يا سلام قنبلة قنبلة والله مش معقول، شوطة من صفت أحلى لعبة في الماتش أحلى لعبة في الماتش، صفت بيشوط قنبلة يشوط كورة مع عبد العزيز، يا سلام قنبلة حاشها جول بإعجاز
بإعجاز بإعجاز. برافو يا صفر، برافو يا صفر، كورة جميلة جدا إنما حشا جول بإعجاز. الكورة مع نمرة 8 بيلعبها طويلة للعباك، بياخدها على صدره أحمد عباك، بيرفع رجله الجول نمرة 11، بيلعبها له أوف سايد أوف سايد أوف سايد، والكورة اللي فاتت فاول كمان، رافع رجله عند دماغ ماهر ما اتحسبتش، اتلعبت الكورة على طول. الكورة مع عبد الباقي، عباقي المحسن صالح، يلا يا محسن معاك مصطفى عبده على الأرض، بيلعبها لعبد العزيز، فوتها حلوة للخطيب وبيعدي الخطيب ونشوط. يا سلام يا سلام، ما لبستش في رجله، ما لبستش في رجله، معلش. عباقي بيفوتها لنفسه، حلوة يا عباقي حلوة، وعلى الأرض بيديها المحسن صالح، ماشي محسن ماشي، وعلى الأرض بيديها لصفت صفت زيزو، بيلعبها زيزو، فوتها لنفسه، طولت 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 زيادة عن اللزوم، تطلع بره اوت اوت. انما في الحقيقة انا مش قادر اقول حاجة، النادي الاهلي بيلعب جيم كبير ومش عارفين، الحظ مش مساعدهم، كرة صفة دي مليون في المية لازم تخش جول، لكن الجول في الحقيقة حشها مش عارف ازاي. دانر على الارض وصفر الحكم حسين فهمي بانتهاء الشوط الاول بعد شوط جميل جدا. سيداتي سادتي، مرة ثانية في استاد القاهرة نلتقي لكم الشوط الثاني. كانت نتيجة الشوط الاول 1-0 لصالح مونشن جلادباخ، وحصل تغيير في فريق النادي الاهلي، طلع مختار ومحسن ونزل مكانهم طاهر الشيخ وجمال عبد العظيم. الكرة مع يانسن نمرة 9 بيديها لسبعة، ياخدها منه جمال على طول لطاهر الشيخ، ماشي طاهر على الأرض، بيديها لزيزو، زيزو عكسية حلوة لفتحي مبروك، بيلم الكرة وبيلعبها تخبط في واحد وتروح لصفت، صفت طويلة تاني لأحمد عبد الباقي، أحمد عباي فات وماشي ومع واحد وبالليلة بيخطفها منه نمرة 13، بيلعبها بكعب رجله مش سايبه أحمد عبد الباقي، الكرة تطلع بره أوي. في تغيير برضه، غيروا ثلاثة، نمرة 12 و 16 و 13 غيرهم. الكرة مع عبد الباقي لصفت، صفت لما كرة على الأرض طاهر الشيخ، ماشي طاهر على الأرض، زيزو بفوتها لنفسه اللي معابها وهيطلعها كورة، العبها بتخبط في واحد ومع زيزو وتخبط في رجل زيزو وتطلع بره أوت. الكرة اتلعبت على طول لما 12، أحمد عباقي وهو نايم على الأرض يطلع الكرة بره أوت أوت. طلع نمرة 2 و8 2 و8 طلعوا ونزل مكانهم 12 و16 و13، في واحد كمان لسه هنشوف مين اللي طلع. الكرة مع فلارز على الأرض بيديها شتلكا، بياخدها دانر على الأرض بيديها لثلاثة، ثلاثة بيديها له تاني، بيتحرك نمرة 6 بشكل، خدها الخطيب ماشي فوتها لنفسه وعلى الأرض يخبطها تروح تاني لطاهر الشيخ، طاهر على الأرض صفت فوتها لنفسه صفت وماشي وبيلعبها مش لحد أبدا، ياخدها نمرة 3 بيلعبها باكورد لنمرة 6 صفت، يا سلام يا ولد يا صفت، يديها لأحمد عباس يلعبها طويلة الخطيب تطول وتروح لنمرة 2، ياخدها الخطيب وصفت نام على الارض ورجعها ورا تاني لنمرة 6، نمرة 6 على الارض ال 12 12 بيت كامب، ماشي بيت كامب وبيلعبها بالعرض بيديها لنمرة 9 يانسن حسب الراجل ده وبيلعبها سلو تتقطع، ياخدها جمال عبد العظيم يديها صفت لزيزو، ماشي زيزو يلا زيزو
وجمال عبد العزيز بياخد له مكان. اللعبه بتخبط في واحد وتروح لجمال. اللعبه اختفى رجعها ورا مصطفى عبده بيزقها لزيزو. زيزو لم كوره ومعاه واحد. اللعبه بسن الجزاء. مصطفى عبده تطلع بره اوت. انا في الحقيقه مش شايف حاجه ابدا، الناس واقفه قدامي، لكن على قد ما اقدر بقى. الكره مع نمره 16 رينجرز بيلعبها للهباك بيديها له تاني. بيلم كوره بيجري مصطفى صفت يقطعها فتح مبروك لجمال. جمال بالعرض الطاهر الشيخ طاهر لحسن حمدي على الارض. زيزو على طول لعبد الباقي ماشي معاه. حسن حمدي على الارض معاه واحد بيلعبها له تاني من ورا الهباك. نمره 3 يلم كوره ياخدها احمد عباي وماشي بالعرض ينام نمره 3 ويطلعها بره اوت. وفات 5 دقائق من الشوط الثاني والنتيجه لا تزال 1 مونشن جلادباخ 0 الاهلي. فريق النادي الاهلي بيعمل مجهود كبير، لكن الكوره جوال زي ما احنا بنقول. فعلا شاطوا كم كوره في اول هاف تايم، وخصوصا الكوره بتاعت صفت احمد عباي لحسن حمدي. حسن بيرفعها اوفر، الخطيب بدماغه كان لازم يسيبها تطلع بره قوي، كان لازم يسيبها لزيزو انما لعبها هيدز تطلع بره قوي. على طول اتلعبت الكوره لشتيلكا بيديها النمره 12 رينج بيت كامب يجري له نمره 6 ياخد له مكان. بيلم الكوره وبيلعبها عكسيه لواحد يلعب اوعى الركضه وبنقلها ورا. عايز يديها النمره 7 سيمونسن انما تطول وياخدها فتح مبروك على الارض. الجمال عبد العظيم ماشي. جمال يلا يا جمال ماشي ومعاه طاهر الشيخ اداها القاهر. يلا يا طاهر. طاهر حلوه للخطيب، خطيب بيلعبها تروح طاهر الشيخ. عاليه بره اوت. كليف على طول الجول بيديها النمره 6 دانر ال 12 بيت كامب. بيلعب بيت كامب هباك دلوقتي في النص ورا بيديها لشتيلكا. فولرز نمره 4 فولرز ال 13 فيمر بيديها تاني نمره 5 بيلعبها طويله تطلع منه بره اوت. يا جماعه مش معقول الكلام ده. اوت لصالح النادي الاهلي. اوت ولا يحذف الاوت فتحي مبروك. فتحي لصفوت ماشي. صفوت مريحين دلوقتي فريق مونشن. كوره مع طاهر. طاهر بالعرض يديها لعبد الباقي ماشي. عبد الباقي على الارض لفتحي للخطيب. الخطيب ماشي فاتوا من هنا عبد العزيز داخل الهباك يقطعها وعلى الارض في الارز بلاقيها يخش معاه جمال عبد العظيم تطول انما داخل رافع رجله فولارز تتحسب فاول لصالح النادي الاهلي. ولا هشوط صفت على طول لجمال. جمال بنقلها لعبد العزيز ده تاخد منه كوره نمره 9 بايده ياخدها احمد عبد الباقي. يانسن كان عايز يفوتها لنفسه انما مسكها بايده عبد الباقي. ولا هشوط نمره 6 ادها طويله عكسيه حلوه للباك رايت لما كوره وعلى الارض بيديها ال 13 داخل معاه صفوت على الارض السبعه بيرجعها له انما صفوت. يا سلام يا صفوت لعيب يا ابني. بيديها للخطيب لما كوره بيديها لزيزو. يلا زيزو طويله لمصطفى عباس. مش هلحقها طويله زياده عن اللزوم ما لحقهاش تطلع بره اوت. لعبت الكوره على طول هباك تطلع منه بره اوت. 16 ده الكوره خطيب
يا سلام يا خطيب، فوتها من الثاني ودخل ينام على الارض بالزحلق طبعا، قطعت منه وياخذها ثاني الهباك وسابها ال 13. بيمر على الارض السبعه مع فتح مبروك، مش سايبه في زقه من فتح مبروك تتحسب فاول. شايف انا انور سلامه بيسخن، نقلت الكرة على طول في اوفسايد، اوفسايد نمره 13، بيمر اوفسايد، اوفسايد فتح مبروك لصفوت، انا مش شايف حاجه ابدا، العبها عكسيه طويله لعبد الباقي اللي لعبها لجمال عبد العظيم، جمال لاحمد عباي يديها تاني لجمال، يلا يا جمال، جمال يلعبها بتخبط في رجل نمره 12 بيت كامب وتطول، دخل جمال معاه وفات وبيخش يلعبها بكعب رجله احمد عباي، يا بتوصل لنمره 7 9 سيمونسن، طاري شيع ما يلحقهاش ما يلحقهاش، تطلع اوت وفات 10 دقايق والنتيجه لا تزال 1 مونشن جلادباخ 0 النادي الاهلي. جاء جول في الشوط الاول في الدقيقه 18. جمال عبد العظيم معاه كوره بيرجعها لصفت، صفت لاحمد عبد الباقي، عبد الباقي الجمال بتطول ماشي الهباك واحد وياخدها احمد عباي، يلا احمد وماشي احمد عباي وبيشوط، لا ما كانش حقه يشوط في الجول، لازم يرفعها اوفر، الكره تروح لجمال عبد العظيم بيعدي جمال وبيلعبها طويله، اه مش سايبه عباي، من الى تاني لجمال عبد العظيم وقفها قبل الاوت، وفات وفات يا سلام، تعدي الكوره تطلع، محمود موافي مشاور انها طلعت بره انما عدى منه بمنتهى الجمال في الحقيقه حلوه. النادي الاهلي هاجم دلوقتي لكن ما فيش جوال، دانر تروح لنمره 12 بيت كامب، هديله كوره بيرجعها ورا الخطيب، يلا خطيب ياخدها الخطيب يديها لطاري الشيخ بنقلها الخطيب، حلوه لصفوت ثالث نادى صفوت على الارض الخطيب، فات من واحد ولم كوره ياخدها صفوت، صفوت لعبد الباقي حاسب يا عباس، لم كوره وفات ومعاه نمره 12 في زقه يا ولد وشاطها فيه تطلع كورنر، كورنر لازم لازم يعملوا حاجه النادي الاهلي في الحقيقه لانه بيعملوا مجهود كبير جدا، كره كورنر واللي هيشوط صفوت، صفوت شاط احمد عباس، احمد عبد الباقي يا ولد، انا لسه كنت بقول لازم النادي الاهلي يعمل حاجه لان فعلا بيعملوا مجهود كبير وكانوا لازم يجيبوا اكتر من جول، فجول كورنر بتتشاط يخش احمد عبد الباقي بدماغه على شمال الجول واصبحت النتيجه 1-1 عبد الباقي في الدقيقه 12. الشياطين الحمر هم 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 الجمهور ال 120,000 مصري كلهم بيهتفوا، الشياطين الحمر اهم اهم اهم، فعلا كوره ملعوبه صفوت بيحولها احمد عبد الباقي بدماغه، صاروخ موجه في الجول واصبحت النتيجه 1-1. الجول الاولاني يجيبه هانكسن الوينج ليفت نمره 11 في الدقيقه 18، وعبد الباقي جول التعادل بعد 12 دقيقه من الشوط الثاني، عبد الباقي
لعب كرة مع نمرة 9 سيمونسن، بينقل الكرة لنمرة 4 فولارز، جمال عبد العظيم معاه وماشي حاسب الراجل ده، يخش يا ولد يا طه، يديها لجمال عبد العظيم، جمال للخطيب، الخطيب لإكرامي، إكرامي بإيده لفتحي مبروك على الأرض لصفوت، الجمهور بيشجع بقول بمنتهى الحرارة والقوة، ولأن فعلا نايف خطيب فوت الكورة دخل العبار، كورنر ثاني، كورنر ثاني، كورنر من ناحية الشمال ولا هيشوطه صفر، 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 يلا يا عبد الباقي، يلا يا ولد يا لعيب، وكرة عالية يخش الهباك تروح للخطيب، الخطيب بيعدي الكرة توصل لصفات بيلعبها عالية، اوف سايد، اوف سايد، اوف سايد، اوف سايد، كان واقف اوف سايد مصطفى عبده وطارشي، انما كرة حلوة والنادي الاهلي هاجم وبيعملوا مجهود كبير، وكرة مع الهباك تخبط في طاهر الشيخ وتطلع اوت، اوت، احذفه بيك كامب، بيك كامب بيديها النمرة 4 بنقلها النمرة 7 النمرة 12 بنقلها على طول، حاسب الراجل ده سيمونسن بيديها تاني لسبعة، سيمونسن نمرة 7 وبنقلها طويلة معاه حسن حمدي، حسن مش سايبه يا ولد، يا ابو علي، يا ابو علي يا لعيب يا راجل، يلعب في منتهى الرجوله وقاطع كل كوره، وانا في الحقيقه ما اناش شايف حاجه ابدا من الناس اللي عارفينه ده، طلع زيزو ونزل انور سلامه، اوت، حدفت النمرة 3 بنلعب 7 تاني، حاسب الراجل ده صفت معاه حسن، يا سلام يا حسن يا عبد حمدي، في فاول، في فاول، حسن حمدي في الحقيقة، حقيقة بيعمل مجهود كبير جدا، والفاول لصالح النادي الأهلي، إكرامي على جنب بيديها لفتحي مبروك، فتحي مبروك ماشي طويلة حلوة لطاهر الشيخ، يلا يا طاهر، طاهر تاني لصفوت، أنور سلامة، أنور سلامة لطاهر الشيخ مع نمرة 3 فات منه طاهر، دخل البيرد باك يقطع الكورة ويطلعها بره، يلا يا أولاد عايزين جول تاني عشان خاطر الناس اللي جاية دي كلها بتشجع بحرارة، أنور لماهر، ماهر لفتحي، لأنور سلامة، أنور سلامة لفتحي مبروك، لما الكرة لأنور فتش الكرة عالية، يخش الهباك يلعبها بدماغه، يخش نمرة 4 في الأرض ورجعها، معاه جمال عبد العظيم مش سايبه، وبيلعب الكرة لفيك كامب على جنب، ماشي لحق الكرة قبل الأوت، يقرب له الهباك اداها له، نمرة نمرة 5 بونهوف بيلعبها عكسية طويلة، الجماعة بتاع منشن جلاد باخ دلوقتي بيعملوا جلدود كبير، وفات 17 دقيقة والنتيجة 1-1، كرة طويلة قدام بيجري سيمونسن إنما يجري عليها وقف، يا ولد يا فتحي، يا ولد يا فتحي يا مبروك، لحبها قبل العود وبيديها لأنور سلامة، أنور سلامة يلعب وماشي بيها تتقطع منه، بلاش ماشي بالكرة، والكرة مع فولارز، فولارز بيلم الكرة بيرجعها تاني بيديها له الهباك لنمرة 3 حاسب الراجل ده وبيشوط بكورة من فوق الهباك، لكن إكرامي صاحي يا ولد يا إكرامي على طول بإيده للخطيب، يلا يا خطيب واحدة من بتوعك بقى، بيلعبها حلوة لمصطفى عبده، مصطفى عبده طاهر الشيخ أوف سايد، أوف سايد، طاهر الشيخ أوف سايد، أوف سايد، لكن في الحقيقة
الحقيقه لعبوها حلو الثلاثه نقلوها، لكن طاهر كان اوف سايد. اوف سايد 20 دقيقه والنتيجه 1-1. الكره مع نمره 5 بونهوف، بيديها الفولارز، بيرجعها له ثاني، مقطعين عليه، بيزقها فتحي. بلاش الزق يا فتحي، بلاش الزق يا فتحي، بلاش الفاولات دي، فاولات خطر علينا. الكرة اتنقلت لفولانس تاني، بيديها للنمرة 16، بيرجعها تاني لثلاثة، بيلعبها عكسية طويلة لدانر نمرة 6. حوشه واحد يهجم عليه، ده ما فيش حد استنى، عايز يفوت ياخدها. انور السلامة بينقلها لأحمد عبد الباقي، أحمد عبد الباقي ماشي، يلا يا أحمد لم الكورة. أحمد يا سلام يا لعيب، صفت يا بتخبط في واحد وبتروح لدانر، بيلعبها أوف سايد. والجول الثاني كورة قنبلة، الجول الثاني غلطة أحمد عبد الباقي، لأنه حب يرجع الكورة تتقطع تروح لنمرة 9. لنمرة 9 يانسن، نمرة 9 يانسن في الدقيقة 20. مش معقول الكورة، يعني كورة بالشكل ده كان ممكن أحمد عباية يعملها كلير، إنما حب يرجعها ورا تتقطع وتطول وياخدها السنتر فور ويجيبها جول التاني. الكورة مع عبد الباقي على الأرض للخطيب، جمال عبد العظيم بياخدها نمرة 6، بيعمل مجهود كبير قوي نمره 6، وماشي ماشي بالكوره وبنقلها طويله عكسيه في الناحيه الثانيه لنمره 3. كلينيك بيديها لعشرة شتيلكا، طويله ثانيه عكسيه، ابتدوا يفتحوا اللعب دلوقتي عن طريق الجناحين، وكوره مع نمره 16 ماشي، بياخد له ثلاثه متقدمين ومعاه نمره 6 اوف سايد. اوف سايد سيمونسن، اوف سايد، اوف سايد. حسن حمدي بيلعبها لجمال عبد العظيم على جنب. خساره في الحقيقه، خساره، المجهود الكبير يضيع في غلط بسيط. كره مع الخطيب، الخطيب بيلم الكره، فوتها لنفسه، بياخدها مع انه الهباك، وفي فاول، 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 ولا هيشوطوا. انور سلامه، انور سلامه، خش جوه البنالتي، خش جوه، يمكن حد يزوق ولا حاجه. جمال عبد العظيم على الارض بيديها لحسن حمدي، ماشي حسن لعبد الباقي، يلا يا عبد الباقي قبل ما يهجم، ارفع ارفع يا حافظ. لا لا يا احمد، لا يا احمد، كان معاك طاهر الشيخ، اتلعبت الكوره على طول في الكامب نمره 12، بيديها لستة، هيلعبها عكسية طويلة الناحية التانية فاضية، مفيش حد، لازم يرجع واحد من الفراودة شوية ورا، وماشي بيها الباك، وماشي وبيرفع كورة عالية في النص، أحمد عبد الباقي ينام ويلعبها طويلة لطاهر الشيخ، ماشي طاهر، طاهر بيديها لمصطفى عبده، يقطعها منه نمرة 5 مش مستني بونهوف، وبيعمل مجهود كبير وبيلعبها عكسية للهباك. هو والثلاث خشبات بيحطها فوق العارضه بره اوت. اوت، شايف انا مصطفى يونس بيسخن بره، ولو اني مش شايف حاجه ابدا، انا بوصف يعني يا دوبك بشوف تشاش. اكرامي فيه لاعب نمره 7 اللي لعب الكره اللي فاتت، كان مندفع، كان مندفع، وقع جوه الجول، شايف انا حسين فهمي والمدرب بتاعه دخله جوه وفات على ساعه انا. 24 دقيقه والنتيجه 2-1 لصالح مونشن جلادباخ. مصطفى يونس بيسخن بره لسه، اكيد هينزل مطرح ماهر، و
لا زال اللعب واقف وانا يا دوبك شايف اللعيب شايلينه بيطلعوه برا الملعب برا الملعب ونزل 14 نزل مطرح سبعة اللي طلع برا دلوقتي وكرة مع فتحي مبروك فتحي لأنور سلامة لطاهر الشيخ متعدي من تحت رجله جمال عبد العظيم إنما تروح ل 13 فيمر ماشي عايز يفوتها فعلا اداها لنمرة 6 حاسب الراجل ده نمرة 9 عدى وفات إنما أحمد عباس يلعبها بالعرض تروح لأنور سلامة في أوف سايد حسن حمدي في أوف سايد اتلعبت على طول لصفوت ماشي صفوت على الارض بديها لمصطفى عبده يلا مصطفى اعمل حاجه بقى في فاول رفع رجله نمره 3 كلينيك تتحسب فاول ولا هشوط صفت مع حسن حمدي على الارض اداها لانور سلامه فاضي فتحي مبروك لعبها طويله حلوه صفت يخش الهباك تروح للخطيب على صدره وبيشوط لا يا خطيب معلش تطلع بره 25 دقيقه والنتيجه 2 مونشن جلادباخ 1 النادي الاهلي كره مع الهباك بيلعبها بيديها لدانر بيلعبها طويله قدام اكرامي يطلع من الجول ويمسك الكوره وبايده على طول على الارض لاحمد عبد الباي لصفوت صفة طويلة حلوة للخطيب يا بيفوتها لمين؟ سابها افتكر المباراة جمال عبد العظيم تروح لنمرة 14 سابها لخمسة وتاني بيدي النمرة 3 ماشي ده عايز يفوتها من ورا فتحي حسن حمدي يسيب الكورة تطلع برا أوي اوت لصالح النادي الاهلي مصطفى يونس هينزل مصطفى يونس مكان احمد عبد الباقي عمل مجهود كبير ماهر هيلعب باك رايت ومصطفى يونس هيلعب مكانه مطرح سر باك ماهر باك رايت ومصطفى يونس نزل مكان ماهر وكرة لعب الثاني لماهر بياخد له صفة مكان على الأرض بيديها لأنور سلامة أنور ماشي لصفة بفوتها حلوة لماهر لازم يرفع اداها لمصطفى يونس حسن حمدي فاضي لعبها لحسن حمدي يلا يا حسن ماشي حسن لصفة للخطيب يا سلام بتخبط في واحد وتروح لنمرة 6 لنمرة 12 بيلعبها بسن الجزمة بيديها للهباك بتاعه دانر طويلة اوف سايد سيمونسن اوف سايد على طول مصطفى يونس لحسن حمدي انا يا دوبك بوصف يمكن غايبا شوية لأنور سلامة لفتحي مبروك فتحي لأنور لعبة كرة علي الخطيب بتطول وفات جمال عبد العظيم بيتعب تاون تو وعلى الأرض بيديها لنمرة 6 هيلعبها تاني لعبك لنمرة 10 سابها لدانر وبيجري له بياخد له مكان لما كرة نمرة 10 في تلك وعلى الأرض بيديها لستة دانر على الأرض تاني لشتكة نمرة 10 ماشي وهصله هيشوط وشاط انما ضعيفه في وسط الجول اكرامي برجله الشمال تروح للخطيب بيرجعها ورا الفتحي مبروك لم الكره فتحي وعلى الارض الجمال عبد العظيم جمال معاه انور لعبها له ماشي والخطيب فاضي لعبها ناحيه الشمال للخطيب فات الخطيب بيلم الكره وبيلعبها لطاهر
لمصطفى يونس. مصطفى بيلعبها تخبط في واحد وتطول وتروح لمصطفى. ماهر توصل تاني لماهر. ماهر لصفط. صفط لما كرة معاه جمال عبد العظيم لازم يلعبها له. بيلعبها لطاهر الشيخ. طاهر لمصطفى عبده. دخل الباك ولعبها طويلة قدام. حاسب يا مصطفى. يلعبها بدماغه تروح لماهر. وش له الجول لازم يلعبها له. لما كرة يديها لجمال عبد العظيم. جمال بيلعبها بالعرض حلوة لمصطفى يونس. دلوقتي فريق مونشن جلادباخ بيلعب ديفنس. وباقي 16 دقيقة والنتيجة 2-1 لصالح مونشن جلادباخ. كرة طويلة قدام ما لحقهاش يا أنور. ما لحقهاش. ما لحقهاش تطلع برا. أوت. أوت. لازم النادي الأهلي يعمل ضغط تاني زي ما عمل في العشر دقايق الأولانيين في الشوط التاني وجابوا جول. الهباك هيحدف الأوت نمرة 6. بيدي الكرة ورا لنمرة 16 لخمسة بونهوف. بونهوف لم الكرة والعشرة اشتيتكا ابتدوا يلعبوا كور طويلة. دلوقتي مستريحين. بيرجع حاله تاني لبونهوف. لم الكرة وبيبص وبيشاور لقدام ويلعب كرة طويلة. لازم إكرامي يطلع وفعلا طلع إكرامي ومسك الكرة وبإيده على الأرض بيديها لماهر. ماهر لصفر بيجري له طاهر الشيخ. لم الكرة وعلى الأرض حلوة لأنور سلامة. ماشي يا أنور. لازم يلعبها عكسية طويلة للخطيب. لعبها فعلا الخطيب. بيلم الكرة وفات من واحد ولم الكرة وخد معاه اثنين وبيلعبها عالية. بيخش يا أنور سلامة. الجول الثاني. الجول الثاني. الجول الثاني. أنا بقول ملعوبة يعني ملعوبة. سلامة لعبها بدماغه وخبطت في واحد ودخلت. خبطت في واحد ودخلت. أنور سلامة. كورة مرفوعة بالخطيب. أنور سلامة لعبها بدماغه تلمس واحد من الديفنس وتخش الجول الثاني بعد 32 دقيقة. كورة مع نمرة 14 وسايبه فتحي مبروك. وتطلع كرة برا. الجمهور بيسقف ويقول اهلي اهلي. ممكن الاهلي يعمل حاجة تانية. الكرة مع سلامة بيديها لماهر. ماهر لجمال عبد العظيم. يلا يا جمال. جمال بيديها لصفط. صفط على ارض الجمال. بيلعبوا مثلثات دلوقتي النادي الاهلي. ماشي جمال ماهر وبيلعب كره عاليه. الخطيب بيسيبها وبيشوط. يا سلام يا سلام عرضك. يا سلام. كره حلوه وكره مع سلامه لفتح مبروك. بيلعبها للخطيب فوتها انما ضربه. ضربه بسن الجزمه. ضربوا مش قادرين على الخطيب فبيضربوه فعلا. فاول لا على العموم النادي الاهلي ماسك كوره دلوقتي وبيلعبوا احسن. وفريق مونشن جلادباخ بيحاول ان هو يجمد اللعب وبيلعبوا ديفنس والنادي الاهلي هاجم ونتج منه الجول الثاني اللي اترفع من الخطيب بدماغه يحط انور سلامه بتلمس واحد وتيجي الجول الثاني. باقي 12 دقيقة والنتيجة 2-2. الحقيقة أقدر أقول إن مش خسارة إن برضو ال 120 ألف اللي موجودين هنا تمتعوا تعبوا حقيقة عشان يقعدوا يتفرجوا بصعوبة لكن تمتعوا فعلا بالمباراة الجميلة اللي بيأديها أبناء النادي الأهلي. وإن شاء الله نتمنى إنهم يعملوا حاجة في العشر دقايق اللي فضلوا. تامر حلبوني. الخطيب
طلع برا، لكن ان شاء الله سليم هيقوم، ان شاء الله سليم هيقوم. فاول ولا هشوطه طاهر الشيخ؟ الحكم حسين فهمي بيطلع الناس اللي جايين. هيقوم ان شاء الله الخطيب سليم. سليم ولا هيشوط طاهر الشيخ؟ كان لازم احمد عباية يبقى في الكره دي، لكن جمال عبد العظيم هيعمل حاجه، وبتتشاط بتخبط في واحد وتروح لفتح مبروك. فتح على الارض بديها لانور سلامه، انور سلامه لطاهر الشيخ. يلا طاهر لم الكره، طاهر وشاط كره عاليه بيجري عليها مصطفى ما لحقهاش، تطلع بره اهو، بره اهو اهو. الخطيب قام سليم الحمد لله، سليم سليم الحمد لله، وهينزل عشان يمتع الجمهور بالعشر دقايق اللي فاضلين. وكره مع نمره سته دانر، وعلى الارض بيديها لثلاثه، دخل معاه مصطفى عبده، تلمس رجل نمره ثلاثه كلينيك وتطلع اوت، ويحدف الاوت ماهر، ماهر لمصطفى يونس على الارض الانور سلامه. فتح مبروك فاضي، فتح انور كره طويله قدام، هيطلع جول كليف ويمسك الكوره وبايده يديها النمره ثلاثه كلينيك، كلينيك للنمره سته ال 12 فيت كامب. حاسب الراجل ده بيلم الكوره وعلى الارض بيديها الشركه نمره 10، ومعاه مصطفى عبده لم الكوره، حاسب الراجل ده وبيرجعها ورا للنمره سته دانر، دانر بيديها الشركه تاني لم الكوره، هيديها طويله هناك عكسيه، حاسب الراجل اللي هناك ده، وهيرفع اوبر وشاط يخش حسن حمدي يا ولد يا حسن، ويحولها كورنر، يحولها كورنر. ايوه برافو يا ابو علي، برافو يا حسن. كان وراه نمره تسعه سمونسن اللي جاب الجول، يانسن اللي جاب الجول الثاني، فحولها حسن حمدي كورنر. باقي تسع دقائق وشوطه جامده، يحولها طاهر الشيخ تاني، الحقها الباك اللي شاط وبيلم الكوره وبيرفع كوره عاليه بتعدي، خش يا ماهر بدماغه لصفوت بينقلها تروح لنمره ثلاثه اللي طوح ناحيه الثلاث، ومعاه مصطفى يونس بيعدي منه لكن مش سايبه. دخل مصطفى، برافو يا مصطفى، تخبط في رجله تطلع كوره كورنر يا جماعه، كورنر ولا هيشوطه نمرة ثلاثة كلينيك. ودلوقتي الهاجمين كلهم دلوقتي هيحاولوا يعملوا حاجة، وفي زقة يانسن، يانسن شاط كرة طويلة للعباك، بيلعبها في ايد اكرامي، اكرامي على طول مسكوا الكرة وبيهدي اللعب، بيهدي اللعب، بيلعبها لجمال عبد لماهر، معاه صفوت اداها لصفوت، ماشي صفوت، وعلى الارض بيديها لمصطفى عبده بيفوتها لنفسه مصطفى، انما يخش نمره ثلاثه كلينيك ويطلعها بره اوت. يلا مصطفى اعمل حاجه، مصطفى اعمل حاجه بقى في السبع دقائق اللي فاضلين. صفوت قدام لطاهر الشيخ، طاهر بنقلها لجمال عبد العظيم لانور سلامه بيديها لصفوت، حلوه صفوت بيلعبها طويله، يخش العباك العامل الخطيب، يلا يا سلام بترمي عليها الجول، بترمي عليها الجول، امسكها من جنب العارضه، جنب العارضه، معلش الكوره مع فيك كامب نمره 12، بيلعبها طويله في النص، لازم نتحرك شويه، لازم الفراوده تتحرك شويه، بيديها تاني لنمره 12، 12 ماشي، بيعدي من صفوت وبيلعبها لنمره 5 بتطول منه اوت، بيلحقها ماهر، ماهر بيديها على جنب صفوت، صفوت لطاهر الشيخ، طاهر لصفوت لمصطفى يونس،
طويلة، إنما خطر. كان عايز يديها للخطيب بتتقطع الكورة وياخدها نمرة 16 اللي نمرة 4 في الأرز، بيلعبها في الأرز اللي نمرة 16 تاني، لم الكورة نمرة 4 هياخد له مكان، دخل نقلها لنمرة 9 لم الكورة وبنقلها لنمرة 9 يانسن، يانسن لخمسة كم يخش مصطفى يونس، ومصطفى في فاول، في فاول لصالح مصطفى يونس، زقه بايده عاوز ايه مصطفى يونس هيرجع كوره مكانها، ومعاه حسن حمدي، حسن لماهر، ماهر لمصطفى يونس، لحسن حمدي، وزير التموين حسن حمدي لانه بيوزع كويس قوي في الحقيقه، لجمال عبد العظيم بتعدي بتروح لنمره 10 بيلعبها طويله، حسن حمدي معاه دخل عايز يلم الكوره عايز يفوت، يا ولد يا حسن يا ولد يا حسن، بيحولها كورنر، عايز يعدي منه، وكان فيه اثنين نمره 12 و14 لا رينجرز وبيك كامب، فطلع حسن حمدي حولها كورنر، نقلت الكرة على طول بالقلها بيديها لهباك بيلم الكرة ويرفع وبيشوط بالعرض يخش، يا سلام برافو يا مصطفى، يا سلام يا مصطفى، يلعبها بدماغه تروح تاني للوينج لايت بالقلها طويلة قدام بيلم الكرة دخل معاه فتحي مبروك وانور سلامة بينقلها لطاهر الشيخ، يلا يا طاهر، طاهر لمصطفى يونس، مصطفى ماشي ماشي مصطفى، في اثنين داخلين عملوه ساندويتش وزقوه تتحسب فاول، وطار بيشوط، يا سلام كان لازم يمشي يديها للخطيب، كان فاضي الخطيب، كان فاضي في لعيب واقع من النادي الاهلي، مصطفى عبده واقع، وكوره مع الهباك بيديها لنمره 6 بيرجعها تاني، بيعملوا مجهود كبير دلوقتي فريق مونشن جلادباخ، بيحاولوا ان يعملوا نتيجه لان النتيجه دلوقتي 2-2، ماتش الزمالك اللي كان المفروض انه يتذاع النهارده هيتاجل، وان شاء الله هنعلن امتى هيتذاع مره ثانيه. مصطفى عبده واقع في الارض، وفي حاجه جميله جدا من النمرة 16، الكرة كانت معاه ولما لقى مصطفى عبده واقع في الأرض روح جميلة جدا طلع الكرة بره أوت لغاية ما يطلع، لما يقف مصطفى عبده روح جميلة جدا، وفعلا الفريق ده من أحسن الفرق اللي جت وبتلعب كرة نظيفة وبيلعبوا كرة جميلة جدا، أشبعت هواية الناس المشجعين الكرة في مصر، ولكن فعلا فريق الزمالك وفريق النادي الاهلي شرفونا في المباريتين اللي بيلعبوهم دي. كرة مع صفوت لجمال عبد العظيم، جمال لمصطفى يونس، للخطيب، للخطيب، خطيب فوت الكرة لنفسه حلوة، يا سلام لو لعبت وتطول وتروح لطاهر الشيخ وبيشوط، الجول كيبر يمسك الكرة تقع من ايده وبيلعبها على جنب، لازم نرجع ورا، لازم نرجع ورا شوية نعمل مجهود في الدقيقتين اللي فاضلين دول، والكرة مع نمرة 16 ماشي وبيلعبها طويلة لنمرة 6 دانر، ده اللي هو اللعيب اللي محرك الفريق، وبتروح له الكرة وبنقلها لنمرة 3، نمرة 3 كلينيك بيديله نمرة 6 وبيلعب كرة بالعرض، انور سلامه يقطعها، يا سلام لماهر، ماهر بيعلي الكوره بتنط لكيانك بيرجعها ورا ل 13، ماهر يا ولد برافو يا ماهر، يخش ويطلع الكوره بره اوت على ساعه، انا باخد دقيقه واوت، هيحذفه ماهر، ماهر
الكره لمصطفى يونس، مصطفى على الارض يديها لصفوت، صفوت بيقرب له جمال بيرجعها ورا لاكرامي، اكرامي ماشي. احنا عارفين ان فريق مونشن جلادباخ ده اللي طلع الاول في دوري بتاع المانيا، والنادي الاهلي اللي طلع الاول في الدوري السنه اللي فاتت، يعني نتيجه مشرفه فعلا لفريق النادي الاهلي. الكره بيرجعها لاكرامي، اكرامي ماهر، ماهر لصفوت، صفوت لمصطفى عبده بفوتها نفسه مصطفى وماشي وطويله بفتح مبروك، انما يقطعها الهباك. الكره دي خطر، بيلعبها للهباك واللي بيلعبها طويله قدام للنمره تسعه، وداخل معاه مصطفى يونس. في فاول من مصطفى، في فاول من مصطفى، فاول من مصطفى يونس، وربنا يستر بقى. انا على ساعه انا الوقت انتهى. الوقت انتهى وبيلعب الحكم حسين فهمي في الوقت الضايع. خمر هذا الفاول ده، الحمد لله يا رب، استر يا رب، استر يا رب، يا رب استر يا رب، استر يا رب، استر يا رب، الحمد لله. بره كورنر، كورنر، وحسين فهمي بيشاور على الكورنر، ولا ساعتنا انتهى الوقت الاصلي، وبيبص حسين فهمي. بيبص في ساعته علشان ينهي المباراة، والوينج رايت راح يجيب الكورة من بره، وربنا يستر على الكورة دي، وشاط يخش يا ولد ومصطفى، ويصفر الحكم بانتهاء المباراة، والنتيجة التعادل 2-2. واقدر اقول دلوقتي مبروك للاعيبة النادي الاهلي على المباراة المشرفة اللي لعبوها النهاردة. والان الى استوديوهاتنا في القاهرة، والسلام عليكم ورحمة الله. محسن مرتجي رئيس النادي الاهلي، اهلا بك معنا في البرنامج. اهلا يا فندم، اهلا وسهلا. يعني لو فكر اي نادي يشتري الكابتن خطيب، مش النادي الاهلي مش هيوافق؟ اعتقد مش النادي الاهلي، في اوروبا، في اوروبا او غير اوروبا، انا اعتقد الخطيب هو اللي مش هيوافق، مش النادي الاهلي. وبعدين لما نيجي احنا نوزن الخطيب بالمال، فما اعتقدش انهم هيدفعوا لنا المبلغ اللي احنا مش نامل فيه، اللي احنا نقدره يعني نقيمه بيه الخطيب. اهلاوي ولا زملكاوي ولا ترسناوي ولا اسماعيلاوي تبقى ايه؟ اهلاوي. اهلاوي. حضرتك شفت ماتش المانيا؟ الفريق الالماني مع شفت. طيب يعني طبعا احمد احمد عبد الباقي منياوي مش كده؟ مش بالخطيب يومها لعب ماتش ده عن لعب مباراه كويسه قوي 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 كلاعب يعني. طب واحمد؟ شوف انه يعني من احسن ديفنس اللي موجود في الجمهوريه كلها. الله طيب عليك يا كابتن. سلام يا كابتن. طيب شكرا يا كابتن. السلام عليكم. السلام. شد حيلك ربنا قوي. السلام.